في أوتوقية يوم الاثنين. أضامت فوي إنم كاهن هيت أفتمات جي إبشوي سيتستوفي تفارشي أفشاي سوماتيكوس إيفول خنتي بارسينوس أتشينذ برما إن رومي شا إنتف سوتي إمون إيفاسي إطاف إرهال إموس إن جي بي هوف أسيتشي أبو فاسيس إيفول هيتين بشويس جيخن أو آشاي تنا إثرو آشاي إن جينم كاهن هيت نمني فيهم أفشن هيت إن جي إبشوي سهتن تفمت ميرومي أفتماتي إن كيسوب أي سنرمهي أفشاي سوماتي كوس إيفول خنتي بارثينوس أتشنذ برما إن رومي شا إنتف سوتي إمون إيسوس بخريستوس بيلوغوس إيطافيتشي ساركس أفشوبي إن خيتن أنف بفؤو إم فريتي إم بؤو إن أشيري إم فطف إن تطفي إم بفيوت أفتماتي إفنهمين أفشاي سوماتي كوس إيفول خنتي بارثينوس أتشنذ برما إن رومي شا إنتف سوتي إمون نف خني فال إم بروفيتي كون إبي مستيريون إنت إمانوئيل إنجي إيسائياس بينشتي مبروفيتيس إز بفاي أف أوشي إفول إفغو إموس جي أف ميسينان إنو ألو أفتنان إن أوشيري في إتئيري تفا أرشي كي هيجن تفا نهفي إفنوتي في إتغور إن إكسوسيستيس أوه بي أنجلوس إنت بينشتن سوتشيني أفشاي سوماتيكوس إفول خنتي بارثينوس أشنت برما إن رومي شا إنتف سوتي إمون راشي أوه سيليل أو إبجينوس إني رومي جبريتي إفنوتي من ربي كوزموس هوستي انتفتي ام بفشيري ام من ريد خاني اسنه تئرف اثرو انخي شائيني أفتش روغاري إرف هيت انتفي متشين هيت أوه أف أوربينان ام بفكفوي اتتشوسي أفشاي سوماتيكوس إفول خنتي بارثينوس أشينز برماين رومي شا انتف سوتيمون في اتشوب في نفشوب في طفئي بالن او نفنيو إيسوس بخريستوس بيلوغوس طافيتشي ساركس خن او متأتشفتي أشوبن رومن تيليوس ام بفغوش ام بفسوخ اوزي ام بفور قطا اهلي انس مطمئن ساتمتو اوي على اوفيسيسن اوت او هيبوستاسيسن اوت او ابروس اوبنن اوت انت افنوتي بيلوغوس افشاي سوماتيكوس ايفول خنتي بارثينوث اشينث برما ان رومي شا انتف سوتيمون شيري في اسليم ادبوليس ان بروفيتيس سيئتاس مس بخريستوس انخيس بمهسنا فينا آدم هنا انت افتستو ان آدم بي هويتن رومي بي ايفول خين بقاهي بي باراديسوس او هنت فول ايفول ان ات ابو فوسي سيمفو اوجي ادم ان ثق او كاهي اكناتستوك ابقاهي بمغر طفا شاي امو في انجي افنوفي افئرهو آشاين خدفن جيبه موتم بخريستوس أفشاي سوماتيكوس إفول خنتي بارثينوس أتشنذ برما إن رومي شا إنتف سوتيمون
Epsi shiniven thiroshi owosi khorivin. Nemni angelos evos orobe echerestos. Ev oshevol evgo emos. Jua ocheniati chosi mevenotin oherini jembi kahi. Nem otimati chenni romi. Je evol gari evol enti je nesmiti. Afchot evchen ogok. Ente metagoji. Avoch embeschi enjig. Ente ti metevog. Ente Adam nem iva ava aito eneremehe. Enje viet av masfinan chenisvaki en David. Katab sajim bi angelos. Ben suti reisos. Avshai somatikos evolgenti barthenos. Achenis berma en romisha en tefsotemon. O oini be evenoti ev shobchem bi o oini han angelusen o oini et erhem no se erof. Abi o oini shai evolchen Maria a Elisabet misi embi eberodromos. Abi ibnev ma eso web. نسيخن دافيد جيتون كأرب سالين جي أبي أو أويني شاي. أفتون فنجي دافيد بهم ندوسس أواب. أفتشي انتف كيسار ابن ماتي كون. أفهل إتيك كليسيب انتني أنجيلوس. أفوس أفئرهمنوس إتي إتريسس أواب. جيخن بك او اويني بشوي سئنف اي او اويني مرف اي انجي بك ناي اني اتسو اونموك بي او اوينن طائف مي في اتئر او اويني ايرومي نيفن اسنيو ابي كوزموس اك اي ابي كوزموس هي تنتكمت مايرومي اتي اكتي سيستر سيسيلي القابك جنئي أكسوتي أنا آدم إيفولخنتي أباتي أكئر إيفان رمه خنن أكهنتي إفمو أكتنان إم ببنفما إنتي متشيري إن هوس إن اسمو إروك نمنك أنجيلوس أفشاي سوماتيكوس إيفولخنتي بارثينوس Achenes verma en Romi sha en tef sotiemo.